السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ مرچی شمے واسطہ ما آرتاں بلوچی سوٹانی کچھ نیو ٹرینڈی اسٹائلز، جیسے کہ انو شما چارگ ئے بانک کریمہ ءِ نوکیں اسٹائل ایں۔ اے آ دگراں چہ پمیشا کمو چینج ایں، چی کہ اشی ءِ پٹ و دامن چینج آں اور اشی آستونک ءِ رہل چینج آں۔ باز خوبصورت لگگ ءَ آں، اے دوچ باز شوکیں دوچے۔ اشی کمپلیٹ ویڈیو ما پیسرا بھی وتی یوٹیوب چینل ءِ سرا اپلوڈ کتا، شما آئی ءَ را بھی چارگ کت کنے، لیکن اے کمو چینج ایں، اشی پر بھی چینج آں۔ مرچاں وا نوکی ٹرینڈ درتکا، مردم شلوار ءِ پانچینی پرانا دو کننتیں، یک پری نہ کناں مرچاں۔ انو جو دوچ شمارا اسکرین ءِ سرا شو بوگیں، اشی کمپلیٹ ویڈیو بھی ما دیما پیش دارینی۔ لیکن اگر انگا تک شما منی چینل سبسکرائب نہ کتگے تو جلدی منی چینل ءَ سبسکرائب بکنے، منی ویڈیوز نا لائک بکنے اینڈ شیئر بکنے۔ اینڈ اگر شمارا کوئی دوچے پسند کیتیں یا باز دوست بی یا شما آئی را گرگ ءِ ارادہ ایر کنے تو شما منا انسٹا ءَ ڈی ایم کت کنے۔ ما وتی پریویس ویڈیوزانی توکا بھی وتی انسٹا I D mention کتا۔ مرچاں وا دوچانی یک انچیں ٹرینڈ چلگ ءَ ایں کہ مردم مردم ءِ رندا چاری، پیسرا آئی ءِ گور ءِ دوچاں چاری اور مردم ءَ را باز اٹریکٹ کننت۔ دوچی سوٹ، دوچی گوشان، دوچی چادر۔ اے جو دوچ انو شمارا اسکرین ءِ سرا شو بوگ ءَ ایں، اے بھی ون آف the نیویسٹ دوچ ایں، بٹ اشی نام ءَ ما انگا تک نزانی، بیکاز اشی را انچو انگا تک فیم نہ ملتا۔ اے انچو مشہور نہ بوتا انگا تک۔ منا و لگی کہ اشی ءِ فیمس نہ بوگ ءِ وجہ ہمیش ایں کہ اشی چہ مستریں اور اشی چہ شتریں دوچ سک باز درتکگاں، اور جب یکے ءَ چہ بڑھ کر یکے دوچ اوری ءَ درکایاں، گڑا تو ظاہر سے بریں جو کمتر بی آئی ءِ ویلیو و باز ڈاؤن بیتیں۔ بلے ای سک وشیں، لیکن پھر بھی اشی را آ حد تک ویلیو نہ ملتا۔ ادا من شمارا یک ہبرے ایڈوائس ءِ طور پر گوشیں کہ شما جو بھی مزنیں دوچ، اسپیشلی دوچائینے یا ریڈی میڈ آرڈر کنے تو آئینی پندول ءِ بنا لازمی بچارے کہ آئینی پندول ءِ جو جالیں حصہ ایں آ چون دوچگ بوتا، چیے کہ اکثر جو نزانتکاریں دوچگراں آ پندول ءِ بنا گیشینت کت نہ کننتے، پندول ءِ بن باز خراب لگنتے۔ ہمے وجہ ءَ چہ سجیں سوٹ ءِ لک گار بیتیں، خوبصورتی گار بیتیں۔ اے چیز ءِ باز خیال بکنے۔ ایشی نوں دتک گل، دتک گل بھی یک باز فیمسیں دوچیں، بلے ای نارمل سائز ءَ چہ مزنیں دتک گلیں۔ اینڈ ایشی نام ءَ من نزانی۔ پلیز اگر شمے چک ایشی نام ءَ زنتے تو منا کامنٹ سیکشن ءِ توکا لازمی کامنٹ بکنے، بگوشے کہ ایشی دوچے نام چی ایں۔ مرچی واسطہ ہمیچو، نوں دعائانی توکا یاد بکنے، باندا ملنے یک نوکی ویڈیو گما۔ فی الحال واسطہ اللہ حافظ، اللہ نگہبان، گڈ نائٹ۔